اس وقت اسی عمان وچ ہاں جی تے ماشاءاللہ بارش ہو رہی ہے بارش بہت زبردست اللہ پاک دی رحمت برس رہی ہے اس ٹائم اور ہوا بھی بہت تیز ہے ماشاءاللہ بارش بھی ہے دیکھو الحمد لله رب العالمين سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله دیکھو جی نظارہ ماشاءاللہ رحمت برس رہی ہے ماشاءاللہ ماشاءاللہ سبحان الله سبحان الله یہ دیکھو کیا بات ہے جی آج ادھر برس رہی ہے کل سراب میں بارش تھی اور پرسوں تھی دکم میں مختلف جگہ سے مختلف ٹائم میں برس رہی ہے بارش ماشاءاللہ ماشاءاللہ کیا نظارہ ہے ماشاءاللہ ٹھنڈی ہوا چل رہی ہے کیا بات ہے جی کیا بات سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم وبحمدہ استغفر اللہ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم وبحمدہ استغفر اللہ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم وبحمدہ استغفر اللہ لا الہ الا انت سبحانك انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانك انی کنت من الظالمین لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله